در عرفیت میگویند که تنی گرم به درد نمی شود. از این رو هر یک عضو انسان وابسته به شرایط اقلیم، طرز زندگی، کار و غیره امکانی مبتلا شدن به بیماری های گوناگون را دارد. بیماری که عین زمان در اطراف آن حرف میزنیم از زمان های قدیم معلوم بود. آن در نوشتجات هیپوکرات عصر 4-5 پیش از میلاد، سلسیوس عصر 1 میلادی، اینچنین در دستخطهای طبیب تاجیک ابوعلی ابن سینا عصر 11 ذکر شده نشانه‌هایش را نیز گفتند. این بیماری شدید سرایتی معمول است که با عقیده متخصصان هر یک انسان حداقل یک مرتبه شاید به آن گرفتار شود. پیشنهاد شماست شماره نوبتی از سلسله نمایش گنج بی‌بها. دوستان عزیز سلام عرض می‌کنیم. نمایش امروزه ما یک نوع بیماری گلو که با نام انگینا مشهور است بخشیده می شود. مسلم است که انگینا بیماری سرایتی است که وابسته به التهاب بادامک‌های کام ظاهر می شود. با عبارت دیگر نشانه‌های بیماری را هر نفر می تواند زود پیشخیز کند. ما درباره نشانه یا علامت‌های بیماری، تشخیص و طبابت انگینا بعدتر صحبت می‌کنیم و حالا باشد از شهروندان می‌پرسیم که آیا آنها نشانه‌های بیماری انگینا را می‌دانند و آیا به این بیماری بار گرفتار شدند؟ قبل از پرسیدن عقیده شهروندان یادرس می‌شویم که شریک لایحه تلویزیونی ما شرکت پریمچ میباشد. پریمچ با کل هموطنان تنصیحاتی خواهان است. Пари-матч – официальный партнер высшей лиги Таджикистана по футболу. Пари-матч заряжен побеждать. گولی درد میکند، تب بلند میشه، اعضای بدن میتونه درد کنه. همین آدم وای میشه. Пас мешает иммунитету. Когда вы чихаете, кашляете, температура выше, наверное, 36 градусов. Потому что ангина, она вот воспалительная, процесс происходит. Ну, в возрасте, когда человек, ломота в суставах, вот это весь букет, да, высокая температура. وقتی که شخصانی که بیماری انگینا دارند البته دیق نفس، تیز مانده‌شوی و تیز عرق کنی رو یعنی احساس میکنند، حس میکنند. Признаки ангины – это, наверное, усталость или, может быть, хроническая ангина у некоторых людей. عرق خونو کردن، تصفی بلند داشتن و تیز مانده‌شوی هنگام یگان کار. گلو درد میکند، بعد از درون همون گلو ورم میکند. فکرم که همین خیلی است. موافق گفته متخصصان هر یک بیماری سبب‌های خاصی پیدایش دارد. انگینا نیز باید با اصطلاح با چشم شناخته شود. اگر شما درد شدید گلو، بادامک‌های ورم، حرارت بلند، سستی، درد سر و سرماخوردگی داشته باشید، برای تشخیص و طبابت دقیق به دکتر مراجعت کنید. ولی دایر با عامل‌ها و نشانه‌های انگینا دکتران چی میگویند؟ انگینا این در زبان معمول به زبان مردمی انگینا میگن، همون در ساحه گوش و گلو و بینی این بیماری نامگذاری میشود با تشخیص تنزیلیت مزمن تلف ناپذیر. سبب‌های پیداشوی این بیماری عادتاً در مردم ما از حساب بسیار استعمال کردن خنکی‌ها، نوشاکی‌هایی که از معیار زیاد سرد هستند، همینا میتونه که باعث اوج همین بیماری شود. بعد بسیارتر استعمال کردن دانگی‌ها، چیزی که به ما معمول است، دانگی‌ها بسیار استعمال میکنن. این بیماری میتواند که اوج گیرد. وقتی که این بیماری اوج میگیرد، عادتاً در علامت‌هایی که اوجگیری این بیماری است، درد گلو پیدا میشود، درد شدید گلو، فروبری دشوار میشود، دردمندی گلو پیدا میشود هنگام فروبری و تصفیه بدن بلند شوی، حرارت بدن مشاهده میشود در این بیماری ها که اینها میتواند درد میدهد به تمام استخوان‌های بدن، استخوان‌های دست و پای و بوقم‌هایی که هستند، این دردها به این طرف پهن میشوند. از این حساب بیمار
میتوند که اینتاکسیکاسیون میگویند با زبان تیپ، یعنی که ارگانیسم از حرارت که بلند شد ارگانیسم با بیمار دشواری آورد. این بیماری میتواند که در تمام فصل سال دچار شود، اما زیادتر در فصل تنمو و در فصل بهار و زمستان. انگینا است، انگینا کاترالی میگویند، نزلاوی میگویند، گنوینی میگویند، فاسودی میگویند و زبان تیپ. خب اینا از همدیگر با کلاگی فرق دارند. وفرهایی که در بودمک‌های کم هستند اینا میتونند که پر از فساد شوند. اینا مثال فسادی میگویند با است گرد و اطرافش اینو کاترالی نزلاوی میگویند. اینو از همدیگر فرق دارند. در مجموع یک خیلی است تفاوتش، لیکن نشانه‌هاش دیگر است. وقتی که فسادی می شود این علاقه فسادی میتواند که به آرزوهایی که خیلی ما گفتیم دومال نزدیک بودمک پیدا می شود. فسادخانه در پشت بودمک ها جایگیر کشیدن، اینا وجه علاقه بودمک فساد میگیرد، تمام سطحی گلو را پیدا میکنند، مشکل می شود دهانکشی تریز میگن، عموما بیمار دیگر دهان را کشودن نمیتوند. از حسابی که ورمی موشک‌های گردن وزیر میکند، این ورمی فساد میتونه که بیمار عموما دهان کشیدن نمیتوند، خوراک نوشیدن نمیتوند، عموما استعمال کردن نمیتوند. این حالتها علاقه آریزه این بیماریه. گاه میکروب‌های در گلو موجود بوده که عادتاً انگینا را نمی‌انگیزند زیر تاثیر شرایط نامساعد، مثلا خنکی یا ناگهان تغییر یافتن حرارت محیط فعال می‌گردند. بعضی آدمان اگر یخماز خورند پایشان را تر یا آوازی کنند در حال به انگینا گرفتار می‌شوند. ماده‌های گوناگون مؤثر، دود، چنگ، شراب و غیره، همچنین موجودیت ادینوید یا دیگر علت‌های پیشگاهی کم که باعث علت راه نفس بینی می‌گردد و پیدایش انگینا مساعدت می‌کند. маълум аст ки бемориҳо бо навъҳои гуногун ташхис ва табобат карда мешавад. доир ба ин маризӣ ҳаминро ёдрас шудан зарур аст ки ангина бемории сироятӣ аст. бинобар ин бемор бояд косаву табақ ва сачоқи алоҳида дошта бошад. шахсе ки ба бемор нигоҳубин мекунад бояд дасташро зуд шуста онро бо атр, спирт ва ғайра тоза кунад. косаву табақи беморро 10-15 дақиқа ҷӯшонда сару либоси ӯро алоҳида шустан лозим аст. ангина дар аксар одамон дар давоми чанд сол гоҳ-гоҳ такрор мешавад. дар баъзе мавридҳо таъсири иллати будумакҳо боқӣ монда газаки шадид ба газаки музмин мубаддал мегардад. вақте ки ин беморӣ авҷ мегирад, танзилати музмин тарафнопазир авҷ мегирад, ин аллакай дар вақти авҷгириш ин бемории сироятӣ ба ҳисоб меравад, чунки ин беморе ки ба авҷи ин беморӣ дучор шуд метавонад ки дигар одам мақсад шахсоне ки дар наздикӣ вай ҳастанд метавонанд сироят ёбанд. барои ҳамин мо бемориҳоро вақте ки ба мо муроҷиат дар вақти авҷгирӣ муроҷиат мекунанд, мо тавсия мекунем ки дар мо хона асосан тифлоне ки ҳастанд наздик нашаванд. ба он тифлон метавонад чой пиёлае ки мисоли чой менӯшад ва бояд алоҳида бошад, қошиқҳо ки вай хӯрок мехӯрад алоҳида бошад, чунки ҳамон мавсиме ки бемор авҷ мегирад як мавсиме аст ки метавонад ба дигар бемор сироят ёбад. дигар шахсе ки дар назди вай аст метавонад ки аз ин сироят ёбад. бемор вақте ки муроҷиат мекунад, аввал аз шикоятҳои бемор мо пурсон мешавем ки чӣ гуна шикоятҳо дорад, баъд ташхисгузорӣ мекунем дар асоси муоинаҳои тиббӣ, муоинаҳои объективӣ меган. беморие ки мисол вақти гулӯи беморро мебинем, ҳамаи аломатҳое ки дар танзилати музмини талафнопазир аст, ин аломатҳо дарҳол намоён аст, дарҳол ташхисгузорӣ кардан осонтар аст. хоб мо метавонем асбобҳои дастгоҳҳои ҳозиразамоне ки мо дорем, ин дастгоҳ мегӯянд ки лор комбайн мегӯянд ба забони тиб, ташхисгузорӣ осонтар мешавад, чунки ин дастгоҳе ки мо ҳозир дорем, ин дастгоҳ метавонад ки дар мана мониторе ки ҳаст беморро мисол нишаста муоина мекунему, дар монитор дар экран калон нишон медиҳад нам гулӯи беморро, ҳам бемор худаш мебинад, ҳам беморро зудтар муайян мекунем. пас аз муайян шудани беморӣ ҳангоми ташхис ба мутахассисон лозим аст ки барои сиҳатёбӣ ба бемор ёрӣ расонад. оё ангина усулҳои хоси табобат дошта бошад? биёед аз мутахассисони соҳаи тиб
پرسان شویم. بیماری تنزلیت مزمن تلف ناپذیر و بیماری است با نام فرنگیت. این بیماری رو در وقتی دیاگنوستیک میگن، در وقت تشخیص گذاری باید ما اینها رو از دیگر جدا نماییم به پورگی. مقصد که توبت این تشخیص دیگر است، توبت این تنزلیت مزمن تلف ناپذیر دیگر است و بیماری فرنگیت. عادتا اینا علامت هاشون با همدیگر موافق میآیند. بعضی علامت های فرنگیتش مقصد حرارت بلندی نمیدهد و درد گلو پیدا می شود، وقتی درماندی پیدا می شود. اینا را باید ما دیاگنوستیک میگن، تشخیص تفریقی میگیم از زبان تاجیکی. تشخیص تفریقی همینها رو باید ما با پورگی دونیم، چون که ما باید معاینه کنیم در حالی که این بیماری تنزلیت مزمن تلف ناپذیر است یا که بیماری فرنگیت است. طبابت معمولیش عادتا ما رژیم رو باید رجای و رو بیمار رو باید معاینه رعایت کنن. مقصد از خنکی ها بسیار نوشاکی خنک استعمال نکنن، از دونگی ها باید بسیار استعمال نکنن، از چیزهای تند، از چیزهای تیز میگن بسیار استعمال، شوری بسیار استعمال نکنن. همین حالت ها بیمار کمتر به این بیماری گرفت. اوج این بیماری کمتر میشه در این حالت. وقتی که از تشخیص گذشت، وقتی که دوره اوج بیماری باشد، این توابت کنسرواتیو میگن، توابت موادی. وقتی که تنزلیت مزمن تلف ناپذیر میگن، وقتی که این بیماری مزمن شد، آرزه هاش هست که دویمو دردمندی بغم ها، درد بغم ها میتواند که به ریماتیسم آورده رساند، میتواند که به ریماکاردیت میگن، به بیماری های دل مقصد آرزه هاش میرسد. در این حالت ما بیماران رو به جراحی توصیه میدیم. جراحی نام دارد تنزیل اکتمیه، یعنی بریده گرفته پرتون بودمکو. وقتی که بودمکو علاقه دیگر وظیفه خود رو، فونکسیونال خود رو اجرا میکند، این حالت هم میتونیم که این جراحی رو انجام بدیم. گرفتاران هستند، بیماری ها هستند، مراجعه میکنند. هر روزی مثلا یک نفر دو نفر مراجعه میکند. ما به این بیماری وقتی اوجگیری در توابت موادی توصیه میدیم. وقتی که از بیماری از اوج گذشت، در دوره رمیسیا میگن، دوره آرامی ده، ما میتونیم که جراحی هم بریده گرفتن بودمک‌ها رو گذرانیم. از فصل مثال زمستان است، پیش از آمدن فصل بهار است، همین فصل‌ها ده بیماران زیاد مراجعه میکنن. مسئله دیگری اساسی که در هر نمایش با اون داخل میکنیم چراهای بهداشتی و پیشگیری است که در این برنامه نیز جای دادیم. اصلا پیشگیری هر گونه بیماری از براه ماندن طرز سالم حیات وابسته است. یادآور میشویم که شریک لایحه ما شرکت پری مچ نیز همیشه جانبدار طرز حیاتی سالم حیات و سلامتی تاجیکستانیان میباشد. طبیبان نیز بهداشت محیط خصوصا در شرایط استحصالات، برطرف کردن چنگ و غبار، دود، تحت نظارت دکتر گرفتن اشخاصی که زود گرفتار انگینه میشوند راه اساسی پیشگیری بیماری میدانند. مینوشی و تماکو کشی نیز به پیدایش انگینه مساعدت میکند. نه فقط تاثیر نیکوتین بلکه تاثیر دود نیز باعث التهاب پرده لابی گلو میگردد. تماکو کشی خصوصا هنگام بیماری ضرر دارد. ادامه مطلب رو از متخصصان میشنویم. از بیماران خواهش میکنیم که از در همین فصل‌های رو به گرمی میآورد، فصل زمستان به بهار میگذارد، علاقه حرارت هوا با 18-20 درجه گرم میشود. در این حالت بیماران نوشاکی خنک را بسیار استعمال نکنند. این میتواند باعث اوجگیری بیماری شود. از استعمال نکردن دونگی ها، چخیلی که ما گفتیم دونگی ها را بسیار استعمال نکنند. بیمارانی که تنزلیت مزمن تلف ناپذیر دارند، اون بیماران علاقه خودشون عادت کردگی علاقه میدونن که موسم اوج بیماری است. همین حالت دا خودداری نکنن. همین عاملایی که ما گفتیم، همین پیشگیری همین بیماری است. Пари матч – официальный партнер высшей лиги Таджикистана по футболу. Пари матч заряжен побеждать.
маълум мешавад ки нисбат ба бемории ангина набояд бепарвоӣ кард. пешгирӣ ва ҳангоми беморшавӣ муроҷиат ба мутахассис ва табобати саривақтӣ мувофиқи мақсад аст. умедворем аз намоиши имрӯза баҳрае гирифтед. инҷо шумораи навбатии намоиши ганҷи бебаҳо ба анҷом мерасад. дар интиҳои барнома бори дигар хотиррасон мешавем ки шарики лоиҳаи мо ширкати Паримач ҷонибдори тарзи ҳаёти солими ҳаёт буда доим саломатии миллати тоҷикро мехоҳад. ҳамеша солиму бардам бошед.